اے میرے پیارے رب، جو یہ درود اکبر کا عمل کرے اس کی زندگی میں خوشیاں بھر دے اور اس کے سر سے اس تمام پریشانیوں کو ختم کر دے۔ پیارے دوستو، ویڈیو کو آخر تک ضرور دیکھیں، ضرور سنیں تاکہ آپ لوگوں کی پریشانیاں ختم ہو جائیں۔ یہ عمل کون سے وقت میں کہاں پر کرنا ہے، کہاں پر نہیں کرنا ہے، کتنی دفعہ پڑھنا ہے، کتنی دفعہ سننا ہے، ساری جانکاری آج میں دینے والا ہوں۔ پیارے دوستو، ویڈیو کو ضرور پورا دیکھیں، ویڈیو کو لائک کر دیں، چینل کو سبسکرائب ضرور کر دیں۔ چلیے دوستو، جانتے ہیں درود اکبر کے فضیلتوں کے بارے میں۔ اگر کسی کے مکان یا دکان پر جنات کا اثر ہے یا اس مکان میں ویسے ہی بلائیں موجود ہیں، انہیں بھگانے کے لیے پیارے دوستو آپ لوگوں کو کرنا یہ ہوگا، آپ اپنا موبائل فون نکال لیں اور اس درود اکبر کو تیز آواز سے، بلند آواز سے سن لیں۔ اسی جگہ پر کھڑے ہو کر یا بیٹھ کر آپ لوگ اس درود اکبر کو، جو میں نے آپ لوگوں کے لیے ویڈیو کے آخر میں پڑھی ہے، اس درود اکبر کو اس جگہ پر کھڑے ہو کر بلند آواز سے، جتنی بھی آواز ہو سکے اتنی بلند آواز سے آپ لوگ سنیں، اور انشاءاللہ سنتے سنتے آپ لوگوں کے گھروں سے، آپ لوگوں کی دکانوں سے، آپ لوگوں کے کاروبار سے جناتی یعنی بھوت پریت آتمائیں بھاگ جائیں گی، بری بلائیں ختم ہو جائیں گی، اور اس جگہ کی بندش کھل جائے گی، اس مکان میں برکت ہونا شروع ہو جائے گی، کاروبار اچھا چلنے لگے گا، لڑائیاں ختم ہو جائیں گی، تمام پریشانیاں آپ کی ختم ہو جائیں گی۔ شرط یہ ہے کہ روزانہ آپ لوگ شام کو اور صبح کو یعنی فجر کی نماز کے بعد اور عشاء کی نماز سے پہلے پہلے آپ لوگ یہ عمل ضرور کریں، دن میں یعنی 11 دن تک ایسا ہی کریں۔ انشاءاللہ پھر دیکھیں گے درود اکبر کی برکت سے اور اللہ تبارک و تعالیٰ کی رحم و کرم سے آپ کی دکان سے، آپ کے مکان سے، آپ کے کاروبار سے جادو ٹونا ٹٹکا ختم ہو جائے گا، بری بلائیں بھاگ جائیں گی میرے پیارے دوستو، اور آپ لوگ بھی محفوظ رہو گے۔ یہ عمل بالکل اسی طریقے سے کریں، انشاءاللہ آپ کو بہت فائدہ ملے گا۔ اور جانتے ہیں درود اکبر کے فائدوں کے بارے میں۔ اگر آپ کے دشمن بہت زیادہ آپ کو پریشان کر رہے ہیں، آپ لوگوں کو جگہ جگہ پر مارنے کی دھمکی دے رہے ہیں، ان کے دلوں میں آپ کے لیے نفرت بہت زیادہ پیدا ہو گئی ہے، آپ کو ان سے ڈر لگ رہا ہے، تو اب ڈرنے کی کوئی بات نہیں ہے، آپ لوگوں کو ان سے یعنی چھٹکارا پانا ہے اور ان کے دلوں میں اپنی محبت کو ڈالنا ہے۔ تو پیارے دوستو، آپ لوگوں کو یہ کام کرنا ضروری ہے کہ روزانہ درود اکبر کو سن کر حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کا وسیلہ دے کر اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں ہاتھ اٹھا کر رو رو کر دعا مانگنا ہے۔ انشاءاللہ دشمن کبھی بھی آپ پر غالب نہیں آئے گا میرے پیارے دوستو۔ ان دشمنوں کے دلوں میں آپ کے لیے محبت پیدا ہو جائے گی۔ جب بھی آپ لوگ باہر جائیں تو ان دشمنوں کو پیارے دوستو سلام کرا کریں، انشاءاللہ ایسا کرنے سے بھی ان کے دلوں کے اندر محبت آپ کے لیے پیدا ہو جائے گی۔ دشمن کبھی بھی آپ سے نفرت نہیں کریں گے بلکہ آپ کی عزت کریں گے۔ آپ لوگ یہ کام روزانہ ضرور کریں، درود اکبر پڑھنے کے بعد یا سننے کے بعد حضور کا وسیلہ دے کر دعا مانگیں، انشاءاللہ آپ کو اس سے بہت فائدہ ہوگا۔ اور جانتے ہیں درود اکبر کے فائدوں کے بارے میں۔ جو شخص بعد نماز عشاء سے پہلے یا عشاء کی نماز کے بعد روزانہ درود اکبر پڑھنے اور سننے کی عادت بنا لیتا ہے تو اللہ تبارک و تعالیٰ درود اکبر کی برکت سے اور اپنے رحم و کرم سے آپ کے گناہوں کو مٹا دے گا، آپ کے نامہ اعمال میں سے گناہوں کو ختم کر دے گا، اور ان گناہوں کی وجہ آپ لوگوں کے نامہ اعمال میں نیکیاں لکھ دے گا۔ یہ آپ لوگ عمل ضرور کریں، بہت فائدے والی یہ چیز ہے، آپ لوگ اس سے فائدہ اٹھائیں۔ ویڈیو پسند آئے تو لائک کر دینا، کمنٹ کرنا، شیئر کرنا، چینل کو سبسکرائب ضرور کر دینا۔ چلیے دوستو، آپ درود اکبر کی تلاوت کو سنتے ہیں اور اپنے نامہ اعمال میں نیکیوں کا اضافہ کرتے ہیں، نیکیوں کی بڑھوتری کرتے ہیں، کیا پتہ یہی نیکی کل میدان محشر کے دن بخشش کا ذریعہ بن جائیں، جنت میں جانے کا ٹکٹ بن جائیں۔ تو آپ لوگ ایسی نیکیوں کو مت چھوڑیے گا، کما کر جائیے گا۔ چلیے سنتے ہیں درود اکبر۔ بسم اللہ الرحمن الرحیم۔
अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नबी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खलील अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सफी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खैर खल्क़िल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मकी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या कुरैशी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मदनी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मन इख्तरहुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मन अज़्ज़महुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खलीफतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हज़रतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सफ़वतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हुज्जतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या रहमतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नूरल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मुहम्मद रसूलुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबत ताज वल मिअराज, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबल हौज़िल कौसर, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबश शफ़ाअह, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबन निअमह, अस्सलातु वस्सलामु अलैका या खातिमन नुबुव्वति वर रिसालह, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल मदनिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हवमिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल अवबिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हिजाज़िय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुत तिहामिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हाशिमिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल क़वशिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुज़ ज़किय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल उम्मिय्य, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुरसलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिन नबिय्यीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुअमिनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुत्तक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिस सालिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुस्लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिस सादिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुसद्दिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिस क़ाबिलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यद शाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदुल मशहूदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदुल मुराबिकीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदुल मुनज्जीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदुल मुफ्लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदुल मुजीबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिज़ ज़ाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदित ताइबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदुल खाइफीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदुल आतिफीन,
اللهم صل على محمد سيد الباكين. اللهم صل على محمد سيد القائمين. اللهم صل على محمد سيد الراكعين. اللهم صل على محمد سيد الساجدين. اللهم صل على محمد سيد المصلين. اللهم صل على محمد سيد القارئين. اللهم صل على محمد سيد القاعدين. اللهم صل على محمد سيد الأزهدين. اللهم صل على محمد سيد الموقنين. اللهم صل على محمد سيد المناجين. اللهم صل على محمد سيد القانعين. اللهم صل على محمد سيد الحافظين. اللهم صل على محمد سيد الجائعين. اللهم صل على محمد سيد الحامدين. اللهم صل على محمد سيد المرشدين. اللهم صل على محمد سيد الناذرين. اللهم صل على محمد سيد المباركين. اللهم صل على محمد سيد الموحدين. اللهم صل على محمد سيد القائلين. اللهم صل على محمد سيد المنصورين. اللهم صل على محمد سيد الناصرين. اللهم صل على محمد سيد الذافرين. اللهم صل على محمد سيد الوارثين. اللهم صل على محمد سيد المظفرين. اللهم صل على محمد سيد المرزوقين. اللهم صل على محمد سيد الراغبين. اللهم صل على محمد سيد المشفقين. اللهم صل على محمد سيد السائحين. اللهم صل على محمد سيد التوابين. اللهم صل على محمد سيد المالوفين. اللهم صل على محمد سيد المنيبين. اللهم صل على محمد سيد العابدين. اللهم صل على محمد سيد المساكين. اللهم صل على محمد سيد الموافقين. اللهم صل على محمد سيد المرافقين. اللهم صل على محمد سيد الفائزين. اللهم صل على محمد سيد العاملين. اللهم صل على محمد سيد العائزين. اللهم صل على محمد سيد الناجين. اللهم صل على محمد سيد الطاهرين. اللهم صل على محمد سيد الظاهرين. اللهم صل على محمد سيد التابعين. اللهم صل على محمد سيد الفاضلين. اللهم صل على محمد سيد الشاكرين. اللهم صل على محمد سيد المتطهرين. اللهم صل على محمد سيد المرحومين. اللهم صل على محمد سيد المطيعين. اللهم صل على محمد سيد المغفورين. اللهم صل على محمد سيد الفاضلين. اللهم صل على محمد سيد الطالبين. اللهم صل على محمد سيد المطلوبين. اللهم صل على محمد سيد المطهرين. اللهم صل على محمد سيد الصوامين.
الصائمين اللهم صل على محمد سيد القوامين اللهم صل على محمد سيد الأوابين اللهم صل على محمد سيد الواصلين اللهم صل على محمد سيد المحبين اللهم صل على محمد سيد المحبوبين اللهم صل على محمد سيد المورودين اللهم صل على محمد سيد المقبولين اللهم صل على محمد سيد المشتاقين اللهم صل على محمد سيد العاشقين اللهم صل على محمد سيد المعشوقين الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خليل الله الصلاة والسلام عليك يا صفي الله الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا مكي الله الصلاة والسلام عليك يا قريشي الله الصلاة والسلام عليك يا مدني الله الصلاة والسلام عليك يا من اختاره الله الصلاة والسلام عليك يا من عزمه الله الصلاة والسلام عليك يا خليفة الله الصلاة والسلام عليك يا حضرة الله الصلاة والسلام عليك يا صفوة الله الصلاة والسلام عليك يا حجة الله الصلاة والسلام عليك يا رحمة الله الصلاة والسلام عليك يا نور الله الصلاة والسلام عليك يا محمد رسول الله الصلاة والسلام عليك يا صاحب التاج والمعراج الصلاة والسلام عليك يا صاحب الحوض الكوثر الصلاة والسلام عليك يا صاحب الشفاعة الصلاة والسلام عليك يا صاحب النعمة الصلاة والسلام عليك يا خاتم النبوة والرسالة الصلاة والسلام عليك يا نبي المدني الصلاة والسلام عليك يا نبي الحومي الصلاة والسلام عليك يا نبي العربي الصلاة والسلام عليك يا نبي الحجازي الصلاة والسلام عليك يا نبي التهامي الصلاة والسلام عليك يا نبي الهاشمي الصلاة والسلام عليك يا نبي القوشي الصلاة والسلام عليك يا نبي الزكي الصلاة والسلام عليك يا نبي الأمي اللهم صل على محمد سيد المرسلين اللهم صل على محمد سيد النبيين اللهم صل على محمد سيد المؤمنين اللهم صل على محمد سيد المتقين اللهم صل على محمد سيد الصالحين اللهم صل على محمد سيد المصلحين اللهم صل على محمد سيد الصادقين اللهم صل على محمد سيد المصدقين اللهم صل على محمد سيد الصابرين اللهم صل على محمد
محمد سيد الشاهدين اللهم صل على محمد سيد المشهودين اللهم صل على محمد سيد المرابطين اللهم صل على محمد سيد المنجين اللهم صل على محمد سيد المفلحين اللهم صل على محمد سيد المجيبين اللهم صل على محمد سيد الزاهدين اللهم صل على محمد سيد التائبين اللهم صل على محمد سيد الخائفين اللهم صل على محمد سيد العاطفين اللهم صل على محمد سيد الباكين اللهم صل على محمد سيد القائمين اللهم صل على محمد سيد الراكعين اللهم صل على محمد سيد الساجدين اللهم صل على محمد سيد المصلين اللهم صل على محمد سيد القارئين اللهم صل على محمد سيد القاعدين اللهم صل على محمد سيد الأزهدين اللهم صل على محمد سيد الموقنين اللهم صل على محمد سيد المناجين اللهم صل على محمد سيد القانعين اللهم صل على محمد سيد الحافظين اللهم صل على محمد سيد الجائعين اللهم صل على محمد سيد الحامدين اللهم صل على محمد سيد المرشدين اللهم صل على محمد سيد الناذرين اللهم صل على محمد سيد المباركين اللهم صل على محمد سيد الموحدين اللهم صل على محمد سيد القائلين اللهم صل على محمد سيد المنصورين اللهم صل على محمد سيد الناصرين اللهم صل على محمد سيد الذافرين اللهم صل على محمد سيد الوارثين اللهم صل على محمد سيد المظفرين اللهم صل على محمد سيد المرزوقين اللهم صل على محمد سيد الراغبين اللهم صل على محمد سيد المشفقين اللهم صل على محمد سيد السائحين اللهم صل على محمد سيد التوابين اللهم صل على محمد سيد المالوفين اللهم صل على محمد سيد المنيبين اللهم صل على محمد سيد العابدين اللهم صل على محمد سيد المساكين اللهم صل على محمد سيد الموافقين اللهم صل على محمد سيد المرافقين اللهم صل على محمد سيد الفائزين اللهم صل على محمد سيد العاملين اللهم صل على محمد سيد العائزين اللهم صل على محمد سيد الناجين اللهم صل على محمد سيد الطاهرين اللهم صل على محمد سيد الظاهرين اللهم صل على محمد سيد التابعين
المستمعين. اللهم صل على محمد سيد الفاضلين. اللهم صل على محمد سيد الشاكرين. اللهم صل على محمد سيد المتطهرين. اللهم صل على محمد سيد المرحومين. اللهم صل على محمد سيد المطيعين. اللهم صل على محمد سيد المغفورين. اللهم صل على محمد سيد الفاضلين. اللهم صل على محمد سيد الطالبين. اللهم صل على محمد سيد المطلوبين. اللهم صل على محمد سيد المطهرين. اللهم صل على محمد سيد الصوامين. اللهم صل على محمد سيد القوامين. اللهم صل على محمد سيد الأوابين. اللهم صل على محمد سيد الواصلين. اللهم صل على محمد سيد المحبين. اللهم صل على محمد سيد المحبوبين. اللهم صل على محمد سيد المورودين. اللهم صل على محمد سيد المقبولين. اللهم صل على محمد سيد المشتاقين. اللهم صل على محمد سيد العاشقين. اللهم صل على محمد سيد المعشوقين. اللهم صل على محمد سيد العارفين. اللهم صل على محمد سيد الواعظين. اللهم صل على محمد سيد المذكورين. اللهم صل على محمد سيد المنعمين. اللهم صل على محمد سيد المعزمين. اللهم صل على محمد سيد المبلغين. اللهم صل على محمد سيد المنادين. اللهم صل على محمد سيد المؤدبين. اللهم صل على محمد سيد المنادين. اللهم صل على محمد سيد المفسرين. اللهم صل على محمد سيد المعلمين. اللهم صل على محمد سيد العاقلين. اللهم صل على محمد سيد الباذلين. اللهم صل على محمد سيد الأجودين. اللهم صل على محمد سيد المتعبدين. اللهم صل على محمد سيد المستمعين. اللهم صل على محمد سيد المحوقين. اللهم صل على محمد سيد المقوبين. اللهم صل على محمد سيد المحوذين. اللهم صل على محمد سيد المفرحين. اللهم صل على محمد سيد المقتربين. اللهم صل على محمد سيد المتقابلين. اللهم صل على محمد سيد المسبحين. اللهم صل على محمد سيد المقدسين. اللهم صل على محمد سيد المغتلين. اللهم صل على محمد سيد المامولين. اللهم صل على محمد سيد المحققين. اللهم صل على محمد سيد المدققين. اللهم صل على محمد سيد الداعين.